بسم الله الرحمن الرحيم. اليوم غنشوفوا لي فيغور دو ستيل، الأهمية نتاعهم في اللغة الفرنسية والمشاكل اللي تتواجه الطلبة والتلاميذ في الامتحانات نتاعهم الجهوية ولا الوطنية، لأن ما بين الأسئلة اللي ستعطى في الامتحان هو استخراج لي فيغور دو ستيل في واحد لو تكست في الامتحان. لهذا خصنا نعرفوا شكون هما لي فيغور دو ستيل. Une figure de style est un procédé qui agit sur la langue et crée un effet de sens ou de sonorité. C'est-à-dire هي عملية لغوية تمكن من استخدام اللغة بطريقة مقنعة، أي أنني تستخدم هذه الوسائل باش نقنع الشخص اللي قدامي بالفكرة نتاعي. لي فيغور دو ستيل اللي خصنا نعرفو ونركزو عليهم، كاين لي فيغور دو ستيل d'analogie, les figures de style d'atténuation, les figures de style d'insistance, les figures de style d'opposition et finalement les figures de style de remplacement. Pour les figures de style d'analogie, on trouve qu'il y a la comparaison, la métaphore, la personnification et l'allégorie. Pour la comparaison أو المقارنة تنهضروا على جوج تاع العنصرين، le comparer ou le comparant، وبينهم واحد l'outil de comparaison. C'est-à-dire باش نفهموها مزيان أننا مثلا هذه الجملة اللي عندنا إيمان est belle comme une fleur. C'est-à-dire le comparer ولا المقارنة هو إيمان، المقارنة به هو fleur، ولكن l'outil de comparaison سي comme اللي هو أكثر استعمالا في اللغة الفرنسية واللي تنوجدوه داخل النصوص اللي تتعطينا في الامتحانات. ولكن كاين دي زوتي دو كومباريزون اخرين بحال كوم، بلوس كو، اوتون كو، موان كو، تيل كو، باغي كو اللي غادي نشوفوهم في الامثله اللي غادي تجي دابا. سيت بوجي بري كوم اون ايطوال، هاد الشمعه تضيء مثل النجمه. نشوف واحد المثال اخر نتاع لوتي دو كومباريزون، احمد اي بلو غران كو ادم، او لا femme est moins forte que l'homme. C'est-à-dire plus que ou moins que, ce sont des études de comparaison. حتى نلقى مثلا بحال هاد الجمل تنعرف بلي أننا تنهضروا على la comparaison. Pour la métaphore, une comparaison plus directe car il n'y a aucun outil de comparaison. هي مقارنة ولكن بدون استعمال ديك الأداة نتاع المقارنة اللي هضرنا عليها. غنشوفوا الأمثلة اللي دازت قبل. إيمان est une fleur. هنايا حيدنا ديك كوم وخلينا غير إيمان est une fleur. هنا تنهضروا على la métaphore. Khalil est un lion. Pour la personnification هي إعطاء خصائص الإنسان إلى الحيوان أو الجماد. مثلا الوازو شونت، هنا الغناء هي خاصية نتاع الإنسان ولكن عطيناها لها الطير ولا الطيور. Le nuage pleure du larme، الغيوم تبكي دموعا. باش نقولوا بلي أن ها تمطر، pleurer c'est un verbe اللي تيرجع للإنسان. toute la ville danse، هنا ما تنقصدوش بلي أن لا فيل اللي هي جماد تترقص، ولكن سكان المدينة هم الذين يرقصون. حيت نشوفوا هاد الجمل بحال هكا تنهضروا على لا بيرسونيفيكاسيون. l'allégorie هي تمثيل قيم مجردة بصور ملموسة، c'est-à-dire des valeurs abstraites intouchables avec des images concrètes. par exemple حيت نقول لكم مثلا la justice، اوتوماتيكمون تجي في الذهن تاعكم الميزان ولا المطرقة. allégorie de la justice. Pour dire la paix ou bien l'allégorie de la paix تنهضروا على الحمامة أو غصن الزيتون السلام. حتى نهضروا على لا ليبرتي كما تلاحظوا مثلا هاد ليماج هادي ولا البورتري هذا نتاع دي لا كروا il présente la liberté pour la France. Pour les figures d'atténuation, on trouve qu'il y a la litote et l'euphémisme. Pour la litote est un procédé par lequel on suggère quelque chose mais on ne le dit pas clairement. نقترح شيئا لكننا لا ننقله بوضوح، لا نظهره بواحد الطريقة اللي مباشرة. je ne suis pas content de ton travail، pour dire que je suis mécontent ou bien je ne suis pas satisfait. Un autre exemple, il n'est pas rapide pour dire qu'il est lent. مثلا le troisième exemple, Karima n'est pas méchante باش نقولوا بلي أن كريمة هي gentille، il est gentil. l'euphémisme يساعد على جعل الواقع أقل وحشية. مثلا الصديق نتاعك توفى له الأب نتاعو، ما غاش تمشي عنده مباشرة وتقول له الوالد نتاعك راه مات، لا، غتقول له مثلا والدك قد افتكره الله.
ou là, il nous a quittés pour dire qu'il est mort. Les figures d'insistance, il y a l'hyperbole, la répétition, l'anaphore et la gradation. Pour l'hyperbole, c'est-à-dire al-mubalagha, أي أننا تنبالغوا في التعبير عن واحد الفكرة باش نسلطوا عليها الضوء باش نبرزوها ولا نبينوها مزيان. مثلا واحد الصياد باش نقولوا أنه ماهر avec un seul coup il a touché 40 oiseaux, c'est-à-dire بتيرة وحدة قاس 40 طائر. مثلا il n'avait pas un ami ولا un seul ami mais des millions, ما عندوش غير صديق واحد ولكن عنده des millions باش نقولوا أن عنده بزاف. Je vous l'ai déjà répété 50 millions de fois باش نبين بلي أنني عاودت بزاف تنقول بلي أنه عاودتها 50 مليون مرة. هذيك l'hyperbole. Pour l'anaphore est un procédé par lequel un mot ou un groupe de mots rappelle un autre mot ou un groupe de mots. C'est-à-dire تلقاو بلي أن la répétition تاع واحد الكلمة في رأس الجملة. مثلا Paris outragé, Paris brisé, Paris martyrisé, mais Paris libéré. La répétition تاع Paris على رأس كل جملة. أو لا il marche, il danse, il chante, il joue. هنايا la répétition تاع le sujet elle في رأس كل جملة. La répétition هنايا عندنا la répétition تاع واحد الكلمة في الآخر تاع الجملة. مثلا la terre était bleue, le ciel était bleu, la mer était bleue. هنا la répétition تاع bleu في الآخر تاع الجملة. Pour la gradation أو التدرج هو شكل من أشكال الكلام تنرتبوا به المصطلحات الجملة يا إما تصاعديا أو تنازليا باش غادي نفهموها مزيان. il marche, il court, il vole, c'est-à-dire يمشي يجري ويطير. هنايا تنقولوا بلي أن عندنا واحد ترتيب تصاعدي. مثلا ناخذوا جملة تاع موليير je me meurs, je suis mort, je suis enterré. باش نقولوا أنا أموت, أنا ميت, أنا في القبر. Les figures d'opposition. On trouve qu'il y a l'antithèse, l'antiphrase, l'hexémore. Pour l'antithèse, se fond sur une opposition d'idées dans un même groupe syntaxique. C'est-à-dire التناقض تلقاوه في واحد في نفس المجموعة النحوية الجملة ولا الفقرة ولا المقطع. مثال على ذلك autrefois j'étais heureux, maintenant je suis malheureux. C'est-à-dire autrefois c'est le contraire de maintenant, c'est-à-dire بشحال هادشي الآن ou heureux مع malheureux. مثلا tel qui rit vendredi pleurera dimanche. Le verbe rire, le contraire du verbe pleurer. C'est l'antithèse. إلا لقينا بحال هاد الجمل تنعرفوا بأننا تنتحدثوا على l'antithèse. Pour l'antiphrase نعبر عن عكس ما نقول بطريقة نتاع السخرية. تنقول شي حاجة يعني أنني وتنقصد بها العكس نتاعها. C'est une figure de style par laquelle on exprime le contraire de ce que l'on pense. مثال ton bébé est un ange للدلالة على أن الطفل يبكي كثيرا أو لا أنه تيدير المشاكل. مثال آخر quel courage monsieur هنايا للدلالة على أنه رجل جبان. في الأصل الجملة تتبين بأن يا لها من شجاعة سيدي, ولكن في الأصل أننا تنبرزو بأنه رجل جبان. هذه جمل تتبرز لنا l'antiphrase. Pour l'hexémore est une figure de style par laquelle dans une même expression deux termes contradictoires par leur sens sont juxtaposés. في نفس التعبير تنلقاو جوج تاع المصطلحات اللي هما متجاورين ومتناقضين. هنا تنهضروا على l'hexémore. مثال j'ai rencontré des nègres blancs qui déterraient des morts vivants. هنايا les nègres هما هو الرجل الأسود أو الرجال السود وبلون. هنايا عندنا الأسود والأبيض أو لا الأموات les morts et les vivants الأحياء. عندنا جوج كلمات اللي متجاورة ولكن متناقضة.
مثال آخر تاع كورني c'est obscur clarté. هاد obscur ظلام clarté هي الوضوح يعني جوج كلمات اللي هما متناقضين. Nerval le soleil noir de la mélancolie. Le soleil هي الشيء اللي يضوي لنا الحياة وهنا le noir c'est-à-dire هنا كاين تناقض. Les figures de remplacement. Il y a la métonymie, la synecdoque et la périphrase. Pour la métonymie, exprime par exemple le contenu par son contenant. C'est-à-dire, تنقول مثلا هي الكناية بالعربية أنني boire un bon verre. C'est-à-dire هنايا ماشي شرب الكاس ولكن شرب داكشي اللي داخل الكاس. مثلا الكاس تيرمز ليا الكونتوني نتاعو العصير او لا السائل اللي موجود داخل الكاس. مثلا كازا دور ما تنهضروش بلي ان كازا هي اللي نعست المدينه هي اللي نعست ولكن الناس نتاع كازا هما اللي ناعسين. La synecdoque, c'est-à-dire est une forme particulière de métonymie تاع الكنايه ولكن هنا تنستخدموا يا اما الجزء الكل او لا الكل الجزء. مثال un troupeau de 100 têtes قطيع من 100 راس يعني قطيع جزء ولكن من الكل اللي هو 100 راس. مثلا un sac en lézard حقيبه من السحليه c'est-à-dire من جلد السحليه ولكن ماشي من السحليه كامل يعني من جزء من الكل. pardon. J'ai demandé la main de Nabila. هنا طلبت يد نبيلة ماشي غير اليد ولكن طلبتها باش نتزوجها كاملة دائما الجزء للكل. هنا تنهضروا على لا synecdoque. Pour la périphrase c'est-à-dire remplace un nom exact تنرمبلاسي واحد الكلمة اللي هي واضحة وباينة par une expression qui exprime les qualités et les attributs de l'être ou de la chose. مثلا هو الاستعارة ولا الاستبدال. تنستبدلوا واحد الاسم بالتعبير عن صفات واسماء الكائن او الشيء. مثلا la capitale de la France c'est Paris. Le roi des animaux c'est le lion. La plus belle avenue du monde les Champs-Élysées. Le plus beau tableau du monde c'est le portrait de Mona Lisa. إلا لقينا باغ اكزومبل هاد لي زيكسبرسيون هادو راه تنعرفوا بلي ان كاين في لو تكست كاين لي لا بيريفراز. ميرسي بور فوتر اتونسيون. الى عجبكم الفيديو نتمنى انكم ديروا لايك تابوناو وتشغلوا الجرس باش